18، ربيع الاول جناب ام ڪلثوم سلام الله عليها جي آمد جو اڄ ڏينهن آ. امان ام ڪلثوم ۽ امان سيده زينب جو واسطو ٿئي. اڄوڪو سائين غلام رسول فقير سائين بابا منگي سائين جو خير، ڊاڪٽر عبدالرحيم منگي سائين جو خير، پنهنجي بارگاهه ۾ فقير محمد سائين امير علي سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. الله آمين. او مولا سائين وارن جي امان جيجل کي امان مٺي کي صحت ڏي ۽ وڏي حياتي عطا فرما. الله آمين. ڊاڪٽر عبدالرحيم سائين کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرما. الله آمين. او مولا هي گهر ۽ گهر وارا تنهنجي سام آهن، هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان دشمن دور فرما. الله آمين. غلام نبي سائين منگي سائين کي او مولا صبر ڏي ۽ سائين جي ٻچڙن کي هر بيمارين مشڪلاتن کئون علي اصغر جو واسطو ٿي پناهه پناهه عطا فرما. الله آمين. او مولا قرآن ۽ اهل بيت جو واسطو ٿي منهنجي مدد فرما. الله آمين. بابا عبداللطيف ٻرڙو سائين کي سائين جيڪي به ٻرڙا منگي هن دعا ۾ شريڪ آهن سڀني کي سڀني جي ٻچڙن کي قيامت تائين آباد فرما. الله آمين. او منهنجا مولا اڄ جنهن جنهن سائين عبدالرحيم سائين کي دعائن جي لاء چيو جا جنهن جي لاء به سوچن ٿا انهن جا ٻچا گهر آباد فرما. الله آمين. حاڪم علي سائين تي سائين جي ٻچڙن تي جيڪي مشڪلاتون اهي دور فرما. الله آمين. او منهنجا الله محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. الله آمين. جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. الله آمين. بي اولادن کي اولاد عطا فرما. الله آمين. بي روزگارن کي روزي عطا فرما. الله آمين. سڄي سنڌ ۾ سڄي پاڪستان ۾ سعودي ايران ۾ عراق شام ۾ فلسطين ۾ مصر ۾ محبوب جي صلواتن جا لک هر مومن جي گهر ۾ پڙهيا وڃن شيعه سني جي گهرن ۾ لک صلواتون پڙهيون وڃن اها دعا قبول فرما. الله آمين. اڄ مولا جنهن به مون کي دعائن جي لاء چيو انهن سڀني جو ٻيڙو تار. الله آمين. اسان جيڪي به هن دعا ۾ ويٺا آهيون رب اسان سڀني جو ٻيڙو تار. الله آمين. سڀني جا ٻچا گهر آباد فرما. الله آمين. ان الله. وملائڪته يصلون علي النبي. حق نبي يا رسول الله. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي محمد وآل محمد. لا اله الا الله محمد رسول الله نعره حيدري. لبيڪ.